Alors, salam alaikum, partie 4 d'abord, inshallah, ravim de wad, dernière partie 1, dernière partie 2, partie 3. Donc, baqi saraha fiche, oui, Allah, il a tawel, national, Allah, il a tawel. J'ai une tawel, saraha, donc, baqi lina tbark Allah, 4 sahas, baqi lina tsaoud, 10, 11, 12. Donc, ravim de wad, sahas tsaoud, nzirbo chouya, bach nhaoul bma amkan, ravim nhaoul bma amkan, ravim nsali, d'abord, dakshi kamel, fahad rabat l'orak kamelin, nsali hum, partie 1, mbrech nzid partie 5. Donc, préciser la nature du dysfonctionnement du marché du travail au Maroc. Donc, quelle est la nature du dysfonctionnement? Qu'est-ce que ça fait? Dysfonctionnement du marché de travail ou qu'il y a une juge? Qu'il y a la politique, qu'il y a l'inflation ou qu'il y a le chômage? Donc, les dysfonctionnements de travail ou qu'il y a le dysfonctionnement du marché ou qu'il y a le deux points, qu'il y a l'inflation ou le chômage? Donc, regardez le document 5 ou la référence de l'annexe 7. قالك ماروك ديكالاج اونتر لي زامبلوا كريي اي لي نوفو ديبلومي دونك من هنايا من العنوان غادي تعرف بانهم كيدويو على لامبلوا دونك كيدويو على لو طرافاي الوغ كيدويو على الشوماج دونك لا ناتور دي ديسفونكسيونمون دي مارشي غادي تكتب ليه لو شوماج صافي باينه. السؤال بي قالك لي زيرا دوني اون غراس سوليني 15.7% دونك نطلعوا هنايا قالك كونتوني سيتيتياسيون لو شوماج سي لي ديبلومي 15.7% اون 2019 est prédominant et de longue durée. Donc, le chômage chez le diplômé est de 15.7% en 2019. Au Maroc, à qui dernier jour. Donc, lecture du chômage, au Maroc, en 2019, 15.7% de la population diplômée est en chômage. Sous elle sait qu'elle calcule la population en âge d'activité. En 2019, au Maroc, sachant que le taux d'activité qui s'est la population active sur la population en âge d'activité poisson. D'abord, je vais vous expliquer un problème. Un problème qui est lié à ces gens qui ne connaissent pas bien les règles de la match. D'abord, qui ont parlé de ces problèmes et qui ont des gens privés qui ont connu ces problèmes. D'accord, d'abord, je vais vous expliquer le problème de ces problèmes. D'abord, je vais vous expliquer bien. Le taux d'activité est A. Ça fait attention à A. Attention à A. A tu population active est B. Population en âge d'activité est C. A tu sais B elle est C. Ça fait. Cette poisson, on pas à son poisson. Fait le caïd. Ça fait. N'attabro A fois D. Ça fait, elle dit D. Donc A, que tu sais B elle est C fois D. Match qui goule, bien non. Mais A, que tu sais oui B elle est C fois D, fait C. Faible, tu veux A. Yes. A tu sais oui B elle est C. Donc B que tu sais oui A fois C. Il y a le taux d'activité fois B A A. Ou C que tu sais oui C D elle A. Ça fait. Hadi C que tu sais oui B elle A. Il y a le P A A que tu sais oui population active sur taux d'activité. Fois D hadi D man kasbqa fois 100. Ça fait. Donc hnaya ghadi ndiro P A A que tu sais oui population active sur taux d'activité fois 100. Et je vois la population active, شحال هو le taux d'activité. هنايا population ah, y a la population active شحال est de 12 082 000 12 082 000 12 millions 82 000 12 millions 82 000. Le taux d'activité ha هو قالك ce taux est passé de 53 à 45. Donc 45,8%. Donc غادي دير 12 millions 82 000 غتقسمها على 45.8 مليون غادي تعطيك بلاتي نحسبوها في كالكيل 12 82 42. دونك غادي تعطيك 26 مليون و 373 الف و 913. 26 مليون و 373 الف و 913. دونك ندوزو السؤال دي قالك كاركتيريزي لو شوماج او ماروك. قالك دو كاركتيريستيك تعرفو مني كان كاركتيريزي وغادي نقراو الدوكيمون سولون لو اتش سي بي Au commissariat du plan entre 2011 et 2017, l'économie marocaine n'a pas pu créer plus de. Elle est rémunérée. En même temps, le nombre de situations montre que le Maroc subit fortement le double effet de sa transition démographique. Compte tenu de cette situation, le chômage chez les diplômés, 15,7% en 2019, est prédominant et de longue durée. Ah, il y a des gens qui ont les caractéristiques du chômage général. Donc, le chômage chez les diplômés est prédominant. Je n'ai pas prédominant, mais il y a Mohamed. Donc, Mohamed, je ne sais pas le contexte du Mohamed, c'est un chômage qui est Mohamed, il y a des diplômés.
Alors, غادي نقولوا باللي لو شوماج اي تري زيلفي شي لي ديبلومي سوا 15.7% ان 2019. ولا غادي تقول لو شوماج اي بري دون اي بري دومينون ولا بري دومين لي ديبلومي. صافي قول لو شوماج بري دومين لي ديبلومي سوا 15.7% ان 2019. وهنا قال لك اي دو لون ديغي كاركتيرستيك حدا يعني قال لك اي دو لون ديغي. دونك غادي تقول لي لو شوماج شي لي ديبلومي اي دو لون ديغي زعمات اي دورابل. اوكي دونك شوماج دورابل شي لي ديبلومي. دونك لقينا جوج, لقينا لو شوماج بريدومين لي ديبلومي سوا 15.5% و لو شوماج اي دورابل شي لي ديبلومي. سؤال E قال لك غولفي دو كوز دو شوماج او ماروك, دو فاكتور اكسبليكاتيف دو لا بيس دو طو دو شوماج دي ديبلومي de la faible base. Donc, première chose, il y a deux causes du chômage au Maroc. On met les facteurs explicatifs de la faible base de taux de chômage les diplômés. Donc, première chose, il y a le taux de chômage. Donc, il y a des facteurs. Par exemple, il y a l'économie marocaine n'a pas pu créer plus de 43 500 emplois rémunérés par an. En même temps, le nombre de nouveaux diplômés a explosé, passant de moins de 200 000 par an à 292 500. Donc, une création d'emplois insuffisante par rapport à l'accès de nouveaux diplômés ou là à l'apparition ou là à la manifestation des nouveaux diplômés par an. Donc, avec ce qui crée flemme, n'a pas besoin de dehors des nouveaux diplômés. Donc, le niveau diplômé est très bien développé. On sent quadruple. Alors, si je n'ai quadruple, يعني تقريبا كي خلقوا كل بوست لكل اربعه ديال الناس. دونك كل اربعه ديال الناس غادي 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 يدخل منهم واحد, ولكن ما غاديش تيدخل منهم داك الواحد. علاش؟ كاينه واحد لين اديكواسيون. هنايا ما عندناش لين اديكواسيون, غادي ندوي عليهم غادي ندوي عليها من بعد حيت ما عندناش هنا الدوكيمون, خصنا نجبدو غير من الدوكيمون. دونك قال لك باللي عاوتاني لو دوبل افي دو لا ترانزيسيون ديموغرافيك اكسيليري ou la faible productivité de ces structures économiques. La transition démographique accélérée, yani kayen wahed nemo démographique mutasari, ou kayen wahed la faible productivité des secteurs économiques. Donc kayen wahed l'intégrité d'aïfa bzaf des structures économiques, ديال les structures économiques. Donc jawbna ala soual ديال les causes ديال le chômage. ودابا باقي هذاك لا فيبل بيس. دونك هنا يحس قال لك هنا كاين واحد لا فيبل بيس نزل ب 1 بوين ما بين 2011 و 2019. سولا سوجيفي دون بار بار لابوندون دو مارشي دو ترافاي اي دوتر بار بار لا بيس دو طو داكتيفيتي دو لا بوبولاسيون اون اج داكتيفيتي. دونك هنايا قال لك لابوندون دو مارشي دو ترافاي لا بيس دو طو داكتيفيتي دو لا بوبولاسيون اون اج داكتيفيتي. دونك هادشي كامل تخرج غير منا. دابا عافاكم بغيت نشرح لكم واحد الموضوع مهم, خرج ما خرجش على الكونتيكست, ولكن المهم ما نعطيش في السؤال, ولكن راه كيدوي على علاش ديال الشومار. دونك اول حاجه بغيت ندوي لكم علاش هاد لا فيبليس بعدا ديال لو طول شومار ديال فيبل. المهم لي كوز دي طول شومار وهاد لا فيبليس دو لا بيس دي طول شومار دي ديبلومي. غادي نشرح لكم واحد الحاجه عاوتاني. كنا قلنا على ديك لي ناديكواسيون اللي كدويت عليها قبل, كندويت عليها علاش؟ حيت كاينه واحد لي ناديكواسيون اونتر لوف اي لا دوموند, يعني نو سون با اديكوات. بحال مثلا نعطيو مثال, بحال مثلا واحد مثلا تخرج مثلا ايكونومي ولا شي حاجه اخرى, كيصاوبو ما دي بوست اصلا اللي لا علاقه مع البوست ديالو, لا علاقه مع البروفيل ديالو. يعني داكشي دوك لي بوست اللي خاصو يبدع فيهم هو وللاختصاص ديالو مثلا ما غاديش يلقاهم, وبالتالي فهذا هو المشكل اللي غادي يكون. واخا مثلا يكون مزيان خونا في الاختصاص ديالو, ولكن بحال مثلا غادي تجي ليطا ما غاديش تصايب دي بوست اللي هما اديكوات ما. دونك هو غادي يضيع. علاش؟ حيت هذاك الشيء ماشي اديكوات ما. وكاينين شي وحدين اصلا اللي تيدخلوه واخا ما يكونش اديكوات مع داك البوست تيدخلوه ليه, ماشي مشكل عنده. هو المهم هو انه زعما كيعمر داك البوست ويخدم باش يسكتنا وينقص هذا الشوماج. ثاني حاجه, بعض المرات كتلاحظ بان الشوماج مثلا نزل ياك, ولكن لو طو داكتيفيتي بقى هو ولا حتى هو نزل. راه امبوسيبل الا جيتي شي واحد منطقيا تقول ليه باللي لو طو دو شوماج نزل, يعني لو طو دو امبلوا راه طلع, حيت هادوك لي شومور اللي كانوا في طو دو شوماج غيكونوا خدموا داكشي. علاش؟ فهمتي؟ ولكن مع النمو الديموغرافي يعني غادي يكونوا فعلا غادي يكونوا خدموا, يعني خاص ضروري يطلع الاخر لو طو داكتيفيتي. ولكن بعض المرات كتلقى لو طو دو شوماج نزل وطو داكتيفيتي بقى كونستون
ولا نزل حتى هو. علاش دابا؟ حيت طول الشوماج دابا غنقول لكم واحد الحقيقه اللي كاينين بزاف ديال الناس ما كيعرفوهاش، بان طول الشوماج ما كيتحسبش على الناس كاملين، كيتحسب على الناس اللي كيكونوا ما خدامينش وعلى غوشيرش دان نومبلو. ديال عندكم هاد لا ديفينيسيون، هاد لا ديفينيسيون خاصك تفهمها مزيان. راه اللي كيقلب على خدمه ماشي هذاك مثلا اللي ما خدامش وجالس ناعس في دارهم صافي ابوندون لو مارشي دو طرافاي، هذاك راه ما كيتحسبش، هذاك راه ما كيتحسبش طول شوماج. دابا الا كان مثلا عندك شي واحد في عائلتك مثلا اللي ناعس وجالس في دارهم وداكشي، راه ما خدامش، راه هذاك ماشي كيتسمى شومور، هذاك راه ما كيتسماش، هذاك راه كيخرج كيتسمى ابوندون لو مارشي دو طرافاي، ما بقاش كيقلب بحال قلتي استسلم وصافي غادر وتخلى على لو مارشي دو طرافاي. دونك هذاك ما بقاش في لا بوبيلاسيون اللي كتسمى اون شوماج. اما بوبيلاسيون اون شوماج هو هذاك اللي باقي كيقلب على الخدمه، ما خدامش ولكن باقي كيقلب عليها. دونك الا خدينا بعين الاعتبار حتى هذوك اللي ما خدامينش بمره، دونك غادي يكون واحد طول شوماج طالع بزاف مقارنه مع طول شوماج ديالنا. دونك داكشي علاش لابوندون دو مارشي دو طرافاي راه هو السبب في ديمنيسيون ديال طول شوماج، ماشي لوغمونطاسيون ديال لا كرياسيون دي زومبلو مثلا. Annex 8, mettez une croix dans la case appropriée en justifiant. Donc, on a trois propositions. Il y a des propositions. Que la proposition fait un vrai ou faux ou la justification. Donc, on a la politique monétaire est une politique économique conjoncturée. Elle dit normalement vrai. Donc, on a vrai. Elle est vrai. D'abord, on a vu elle est vrai. La justification est vrai. دابا كيف ما كنقولوا في لا بوليتيك مونيتير، هو هي واحد لا كندويو على المونيتير صافي، كندويو على المونيتير ماشي بيجيتير ماشي شي حاجه اخرى. بوليتيك مونيتير، بوليتيك مونيتير شنو كنقولوا؟ سي سي بوليتيك بعدا ولا ان انسومبل دي بوليتيك بريز بار كي بار لي زوتوريتي مونيتير. هذوك لي زوتوريتي مونيتير واخدين واحد الاخر كيلعبوا كيف ما كنقولوا كيلعبوا بهذوك لي زاكسيون، كيلعبوا بهذوك لي فاريابل، فهمتي دوك لي فاريابل ايكونوميك. علاش؟ باش يصايبوا واحد لا بوليتيك اللي كتليميتي اشنو كتليميتي لنا لي ديسفونكسيونمون، لي ديسفونكسيونمون ديال مارشي ا كور تيرم ماشي ا لون تيرم، ا كور تيرم كونجونكتوري ا لون تيرم هي ستريكتوري. دونك هذه راه صحيحه داكور. دونك لي زوتوريتي مونيتير تيشدوا بعض لي فاريابل ايكونوميك، بعض لي فاريابل ايكونوميك باش يصايبوا واحد لا بوليتيك اللي كتليميتي هادوك لي ديسفونكسيونمون ديال مارشي ا كور تيرم. دونك هادي راه فري. لو كاري ماجيك غوتراس لا سيتياسيون كونجونكتوريل ديال ايكونومي بوندون اون اني. قبل ما ندير واش فري او فو، اشنو هي ديفينيسيون ديال لو كاري ماجيك دو كالدور؟ دونك لو كاري ماجيك دو كالدور شنو كي ريبريزونتي لينا بعدا؟ كي ريبريزونتي لينا لي 4 انديكاتور، ياك لي 4 فاموز انديكاتور اللي هما بلاتي نشوف العلاقات عليهم، بلان امبلوا وداك ليكيليبر اكستيريور و لا ميتريز لانفلاسيون، ياك بقات حاجه وحده اللي هي لا كرواسونس ايكونوميك. دونك هاد الاربعه ديال لي انديكاتور نيسيسير كي ريبريزونتيهم لو كاري ماجيك كاملين، هادوك لي 4 انديكاتور اصلا راه هما اللي كيغتراسيو لا سيتياسيون ديال ليكونومي، لا سيتياسيون كونجونكتوريل، حيت اصلا بوندون اون اني، بوندون اون اني، دونك راها كونجونكتوريل، دونك راها كتكون ا كور تيرم، كل مره كيديروا ليها ان ميزاجور توت اني. دونك هادوك لي 4 انديكاتور هما اللي كيغوبريزونتيو لا سيتياسيون كونجونكتوريل. دونك فعلا لو كاري ماجيك غوتراس لا سيتياسيون كونجونكتوريل ديال ليكونومي بوندون اون اني، دونك راه سي فري، ما كاينش شي حاجه اللي دايرينها فوق. Les réserves internationales nettes sont une composante de la masse monétaire. Tout simplement, c'est faux. Tout simplement, c'est faux. Elle est faux. La justification, d'ailleurs, qu'est-ce que tu as fait pour la définition? Pour la définition, je ne sais pas les réserves internationales nettes. Les réserves internationales nettes sont une contrepartie. Donc, il y a des composantes humaines, il y a des contreparties. Les réserves internationales sont une contrepartie de la masse monétaire. Donc, les composantes, comme je l'ai dit, c'est la masse monétaire. La masse monétaire, c'est les réserves internationales. La masse monétaire, c'est la monnaie fiduciaire, scripturale, placement à vue, à terme. Mais c'est les réserves internationales. C'est ce qui est. اما كونتربارتي راه واحد راه واحد راه واحد المقابل، بحال اللي قلتي واحد المسبب، بحال مثلا ملي كنلعبوا بلا ماس مونيتير اشنو كيوقع؟
لي ريزيرف انترناسيونال ومني كنلعبوا بلي ريزيرف انترناسيونال شنو كيوقع لا ماس مونيتير يعني كي بحال قلتي هما واحد المقابلات بين بعضهم بحال قلتي دي سورس سورس لبعضهم يعني مني كتفاغي هذه اشنو الفاريسيون اللي كتوقع على هذه اتسيتيرا اما لي كومبوزون ديالها راه حاجه اخرى دي بار لي بار ديالها بحال كيف ما قلنا ام 1 و ام 2 ولي بلاسمون دونك لي ريزيرف انترناسيونال سون بحال قلتي مقابلات دي كونتر بارتي دو لا ماس مونيتير سؤال رابع قال لك لا ديفينيسيون لا ديفالياسيون ما تعرفش انا اليوم لا ديفالياسيون دو لا موني ناسيونال بو فافوريزي لونتري دي ديفيز بور لو بي ياك دابا لا ديفالياسيون دو لا موني شنو هي لا ديفالياسيون دو لا موني يعني القيمه ديال الدرهم غادي طيح فهمتيني دابا قال لك بو فافوريزي لونتري دي ديفيز بور لو بي اشنو دابا بعدا اشنو هما بعدا خاصك تعرف بعدا لي سورس دو ديفيز باش تجاوب على هذا السؤال شنو قلنا على لي سورس دو ديفيز يقدروا يكونوا les exportations ياك ملي كنكسبورتيو كيجيونا الفلوس اترونجير لا موني اترونجير كتجينا alors les tourisme les investissements directs à l'étranger e-commerce les MRE donc هادو كاملين هاد لي سورس هما اللي غادي ينفعونا باش نجاوبوا على هاد السؤال علاش دابا لا ديفالياسيون دو لا موني ناسيونال دابا لي بي ملي غادي يشوفوا بلي القيمه ديال الدرهم اصلا غطيح صافا فافوريزي لامبورطاسيون بالنسبه ليهم هما دونك حنايا غادي نكسبورتيو دونك المغرب غادي اكسبورتي بلي دونك ملي غادي اكسبورتي الديفيز غادي تجي عنده ياك حيت هو غادي يعطيهم مثلا لي بيان ديال الاكسبورطاسيون هما غادي نعطيوهم فلوس غادي يعطيوه فلوس دونك الديفيز غادي يدخل ثاني حاجه لو توريزم علاش حيت القيمه ديال الدرهم غادي تهبط بحال مثلا دابا كانت تساوي 10 دولار يا ربي دولار كتساوي 10 درهم دابا الدولار مثلا غيولي يساوي 15 درهم دونك هذاك مثلا لو توريست ملي غادي يجي المغرب غادي يقول واه كنت انا مثلا دابا دولار نقدر نشري به مثلا كرواسا دابا نقدر نشري به كرواسا ونص فهمتي دونك غادي يستافد هو علاش حيت داكشي غادي يولي رخيص وبالتالي لي توريست غادي يجيو بزاف غادي نشوفوا داكشي رخيص غادي نقولوا المغرب مزيان فيه تأثمنة رخاص دونك غادي يجيو بزاف سافا فافوريزي لو توريزم او ماروك وهادشي غادي يدخل دوفيز غادي يخلصوا بزاف غادي يدخل دوفيز ثالث حاجه شنو هو لانفيستيسمون ديريكت على الخارجي دابا علاش حيت لترونجي ملي غادي نشوفوا باللي الثمن ناقص غادي يجيو يديروا دي زانفيستيسمون هنايا غادي يستافدوا وبالتالي حتى حنايا غادي نستافدوا من الدوفيز ديالهم دونك هادي راه سي فري سؤال خامس اكور تيرم لا تيوري كوانتيتاتيف دو لا موني اكسبليك لانفلاسيون باغ لا كرواسونس ايكونوميك دابا اشنو كنعرفوا على لا تيوري كوانتيتاتيف دو لا موني ياك لا تيوري كوانتيتاتيف دو لا موني اش كتقول لنا كتقول لنا بلي الا لا ماس مونيتير ا بروغريسي بلو كو لا بروغريسيون دو بي اي بي لانفلاسيون غادي يطلع لو نيفو جينيرال دي بري غادي يطلع يعني اشنو كتقيس لا ماس مونيتير l'augmentation de la masse monétaire ça va impliquer l'augmentation du niveau général des prix يعني لا علاقه ما بين الانفلاسيون par la croissance économique بلاكس بل لا ماس مونيتير هي اللي كتامبليكي l'augmentation ديال le niveau général des prix حيت لا ماس مونيتير الا كانت بروغريسي اكثر من لا بروغريسيون ديال البي اي بي هي فين غادي تطلع دونك لا داعي باش غادي تقول اكسبليك الانفلاسيون par la croissance économique حيت هادشي لا علاقه مع داكشي الاخر دونك هادي راه فو بالنسبه لستا قالك لا ريفالياسيون دو لا موني سي في دون ان ريجيم دو شانج فلوطون هادي راه باينه سي فو علاش حيت سي في دون ان ريجيم دو شانج اشنو هو لي فيكس علاش حيت عندنا في لا ديفينيسيون تما ديال مارشي دو شانج لو مارشي دو شانج فيكس قلنا بان سوا كتكون واحد لا ديفالياسيون سوا كتكون واحد لا ريفالياسيون ماشي فلوطون بل قريناها في لو فيكس دونك هادي راه غلطه خاصك غير هنايا تبدل فيكس تو سامبلومون صافي السؤال السابع هنايا عندنا لي سوابس دو شونج كيما كتعرفوا حتى هما لي سوابس دو شونج بيرميت دي شونجي لي بون دو تريزور كونتر لا ليكيديتي كيما كتعرفوا لي سوابس دو شونج هما واحد لي سوق حتى هما واحد لي زاكسيون دو لا بوليتيك دونك لي سوابس دو شونج راه هما ما كيشونجيوش ما كيبيرميتش باش انك تشونجي لي بون دو تريزور دابا واش نقصدوا هنايا بلي بون دو تريزور زعما لا موني ناسيونال يعني تبدل لا موني ناسيونال كونتر ليكيدي اشنو المغزى ديالها اشنو المغزى ديالها بغاو شي يقولوا بغاو يقولوا بلي لا موني ناسيونال كتشونجا كونتر ليكيديتي بلي سوابش دو شونج ولكن لا لي بون دو تريزور اولا كتعطيهم لي طاير يعني كتكون واحد لا موني ناسيونال
دونك لا راها غالطه علاش حيت كتعرف باللي لا موني اترونجير هي اللي كنشانجيوها في سواب دو شانج كونتر لا ليكيديتي دونك لا سواب دو شانج بيرمي دو شانجي اشنو لا موني اترونجير يعني غادي تقول لي سواب دو شانج بيرمي دي شانجي لي ديفيز كونتر لا ليكيديتي اوكي دونك لي ديفيز كونتر لا ليكيديتي ماشي لي بون دو تريزور بل لي ديفيز Merci. الثامنة والأخيرة قال لك لا بوليتيك بيجيتير دو ريغور اي كاركتيريزي باغ لا ديمينيسيون دو ديبونس دو ليتا سي فغي سي فغي سي فغي نورمالمون فغي هادي باينة حتى هي فغي اجي نشرحو دابا علاش فغي فكيف ما كتعرفوا لا بوليتيك بيجيتير كاينه دو غولونس دو ريغور اجي نشرحوا بعدا دو غولونس قلنا اجي نقول لكم واحد ديكسبليكاسيون اللي عمركم غادي تشوفوها وساهل بزاف انت شوف لا بوليتيك بيجيتير ملي تسمع دو غولونس عرف باللي ليطا غتضحي بكل شيء غادي تخلص غادي تبغي دير دي زيفي ملتيبليكاتور المهم هي غادي تدخل فلوس في ليكونومي مزيان علاش باش دير الحركه في ليكونومي وتحاول بما امكن ان مثلا في الاخر اشنا هو الاخر ديالها هو انها تحقق واحد لا كرواسونس ايكونوميك وديمينيي الشوماج يعني غادي تبغي دير واحد لانفيستيسمون بوبليك باش يطلع لانفيستيسمون بريفي ويطلع لا برودكسيون يعني غادي تحاول ما امكن انها تضخ المال بزاف وبلي في ملتيبليكاتور باش انه لا كرواسونس ايكونوميك يعني تطلع بزاف اما لا بوليتيك بيجيتير دو ريغور فلا بوليتيك بيجيتير دو ريغور اشنو كدير دابا كتحاول ما امكن انها تغيدوي لو ديفيسيت بيجيتير حيت كما كتعرف الغولونس راه لو ديفيسيت بيجيتير الساغراف كيطلع بزاف علاش حيت هي ضحات بفلوس كثيره خرجت فلوس من عندها باش دير بهم دي زانفيستيسمون بيبليك ايتترا دونك دابا هي لا ما غاديش تخرج الفلوس بالعكس غادي تسد دابا صاحبي كي تكون غيغور يعني كتكون كاركتيريزي بان الكروسانس ايكونوميك كتولي ضعيفه والشوماج كيطلع علاش حيت لونتربريز دابا غادي تحاول انها تغيدوي لو ديفيسيت بيجيتير ديالها دونك بحال كتقول لك ما نخرجش لك انا الفلوس بزاف ما غاديش نخرج لك فلوس بزاف غادي نحاول نحافظ على لا موني اللي عندي حتى يعني عام الجاي ولا شي اعوام اخرين عاد ندير لا غولونس دونك هذا هو الريغور دونك ريغور كاركتيريزي فعلا بار لا ديمينيسيون دي ديبونس دو ليتا سي فري